الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا سيد المرسلين وخاتم النبيين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين أما بعد وإنك لعلى خلق عظيم أما بعد لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين أما بعد المرء مع من أحب إليه سلام على خير الأنام وسيدي سلام على خير الأنام وسيدي حبيب إله العالمين محمد بشير النذير الهاشمي المكرم بشير النذير الهاشمي المكرم عطوف رحيم على من يصلى بأحمد ولكل نبي في الأنام فزيلة ولكل نبي في الأنام فزيلة وجملتها مجموعة لمحمد گلنو اور ادن کو مولانا محمد طارق صاحب پاواز نبی علیہ السلام دا پیدائش رنبے ایسا ستاسو پا خدمت کے اوڑان دیکھی گی دا کیسٹ دا ملاوی دو پتا یاد اللہ رئی شیروڑی خان کیسٹ ہاؤس کسی خانے نا شاہتا کباڑی بازار دا جمشید ہوٹل دلان دی دکان نمبر تم دا شیروڑی خان دکان عزیزانو دو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم د پیدائش اڑمبنے بیان ستاسو خدمت کی پیش کی گی اللہ دے تمام مسلمانانو تا دا عمل توفیق او دے جناب رسول اللہ سر دمینی محبت مکمل حصہ عطا او فرمائی دا رسول اللہ علیہ الصلوۃ والسلام شان او حالات زندگی ستاسو مخ کی بیانی گی
عزیزانو اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ڈیر لوئے مقام ورکڑے دے ڈیر لوئے شان ورکڑے. عزیزانو جمادات مائعات حیوانات زمکا آسمان جن و انسان شجر حجر مدر و بر آسمان و زمکا عرش کرسی لوح و قلم رز و شپا سپومے نور جنت دوزخ ریان ریدوان جہیم جہنم پمخد زمکا بانے لاش شے پیدانو. عبداللہ ابن عباس فرمائی چھے پزرگونو کلو نوڑوان دے دے جناب رسول اللہ علیہ السلام نور اللہ پیدا کر. دا عبداللہ ابن جابر نا روایت تے چھے جبرائیل امین رسول اللہ علیہ السلام نا تپوس اکو چھے یا رسول اللہ تاسو کل دنیا تراغلی حضور او فرمل چھے اے جبرائیل امین پسونو زرگونو کلو نا اڑوان دے زمان نور اللہ پیدا کر. انا من نور اللہ والخلق کلهم من نوری زد اللہ دا نور نہ پیدا ہم او دا تمام مخلوقات اللہ زما دا نور نہ پیدا کر. عزیزانو دغ دور کے نظم کشتا نہ آسمان شتا نہ عرشتا نہ قلم شتا نہ ہواشتا نہ آدم شتا نہ نیرانشتا نہ ردوانشتا نہ جنشتا نہ جنانشتا نہ عرشتا نہ فرشتا پنزو زرکا لران دے دو محمد رسول اللہ نور مبارک اللہ پیدا. اذا اراد شیئا ان یقول له کن فیکون. اللہ پاک چھے دس ارادہ و فرمائی کن فیکون سر اغا ارکار کولیشی زکا ان اللہ فعال لما یرید. دوارو جانو سردار دا نور مبارک دا پیدا کول ارادہ اللہ و فرمائیلا زرگنو کلنو باندروان دی رب العزال دا محمد رسول اللہ نور پیدا کن. اغا نور مبارک لیو عظیم شان فرش و عرش پیدا کن دیر مزیدار قالین دے بہترین قالین دے نازنین او مزین دیر دا ڈول او دا سنگارنا جوڑ شوے قالین اللہ پیدا کن. ایم دا محمد رسول اللہ نورا زینت المکان بالمکین دے دا دمر مزیدار فرش و عرش میں تیار کو اے دا محمد رسول اللہ نورا دا مستا دا پار پیدا. حضرت عبداللہ ابن عباس فرمائی چھے دا غد دا نور مزیدار غندک فرش اللہ تیار کو دا دا شغربنا مغرب پورے دا جنوب نے شمال پورے دا تمام کائنات نلوی تخت و عرش اللہ پیدا. اغی نور تا اللہ فرمائل اے نور دگی تخت پاس خیجا داستا مقام دے داستا مکان دے کلچ زمائی را دوشی اے حبیب از بستان تمام کائنات پیدا کما. ددوان جانو دے سردار نور مبارک چھ سمالی تخبان دے ہم نشین شو ارد گر گرزی چار چا پیرے دے طول تخت و قالین و فرش نے طواف کو. اگر نور تا اللہ وی ولی سکون نہ کہیں آرام نہ کہیں قرار نہ کہیں نور مبارک لگیا دے اللہ تا عرض کئی فرمائی اے دا کائنات مالکان اے پروردگار عالمان دا دیر مزیدار تخ دیں وخ دیں بخ دیں خو یا اللہ ما تا دزل قرار پن ملاوی گی یا اللہ دا سے علاج ما تا اخیج ما تا پی دزل قرار و خوشحالی ملوش. رب لا یزال حکم او فرمایا اے نور ما تا سجدہ لگوا پدغ سجدہ کی زمالوی او زما پرائی بیان کنو تا تب قرار آشی وحر سجدن الاللہ
فوری اغا نور محمدی اللہ تا پسجد بان پریوتا اے نور پسجد کے وایا زمالوی بیان کا اغا نور لگیا دے پسجد کے درے سو کلونا سجد بان پروتی یو سجد درے سو کالوا پا اغی کلونا باندے چی داغی یو کال تل شل روز دے او یو روز داغی پورا زر کالوا دوارو جانو سردار سجد کے لگیا دے سبحان القدیم الذی لم یزل سبحان الجواد الذی لا یبخل سبحان العلیم الذی لا یجل ولا یجل دوارو جانو سردار نور اگا سجدہ کے لگیا دے دا اللہ بڑا یولوی بیان کلا رب العزان ورطوئی یہ دا محمد رسول اللہ نور سرد سجدے نا پورتکا سل توتا مانا سوال کا وچہ سغوار اب اتا تا ملائی گی دوارو جانو سردار چہ سر مبارک پورتکو نور محمد برا عرش تا گوری دا اللہ جلال تا گوری دا اللہ کمال تا گوری دا اللہ جمال تا گوری سو وقت چی دا اللہ جلال اولی دا نور محمد دا حیان اخوال شو او اللہ تا پزار و قطار بان جاری اگا نور سر ٹیٹ کری دی زرکالے اللہ تا اجرل خولیت نروانی دی او دا خولو سر اوخ کی روانی دی دا ملغلر پشان خولی اوخ کی تینا لگیا دی توی گی رب لا ازال قسم خری وعزتی وکرمی وجلالی وارتفاع مکانی زماد پخپل جلال جمال و کمال باندی قسمی عزت و عظمت باندی دی زما قسمی اے نور محمدی تج زمان حیا کے تزماد دا یر نجاری مانا دی حیاو کو خلیشو لے دغی جڑا اوخ کو نبز تمام کائناستا پیدا کما اور رب لا ازال امر او فرمایا اگا زر کال نور محمدی اجرل اوخ کے دزر کال راجم شلے دزر کال خلی راجم شوی دسل کال دخولو دوخ کو نا اللہ عرش عظیم تیار کر اذا اراد شیئا ان یکول لہو کن فیکون اللہ عرش عظیم تیار دومرلوی عرش تیار شو چھداغی تل زرستنی دی یو یو ستند پاسا تل زر مناری دی یو یو منارک تل زرک کنگرائی دی او تل زر ڈاڈو ندی یو یو ڈاڈ کیا تل ستل زر بلڈنگو نا بادی یو یو بلڈنگو محل کی اللہ تل ستل زر پانو سن لگولی دی دی یو پانو سن بل پانو سا پوری لار داد او سو کلون مزل یو یو پانو دوم رلوی دی لکا سمر چھ دا وزم کے وسمانو نا لاہوت و ملکوت جبروت ناسوت یو زیکی نو یو اغد نور پانوز دوم رلوی دی ربی رحیم او فرمائل چھ اے حبیب استا دا نور دا خلون میں عرش عظیم تیار کن اس اللہ ارادہ فرمائی چھ زدہ عرش دا پاس یو لوح پیدا کن لوح عربی کے تختے توی اغا تختے چھ دا تمام کائنات مخلوق دا تقدیروں نے پھلی کلی دی سوک پہ بادشاہ کی سوک گدا کی سوک شہنشاہ کی سوک در پدر خور پسر کی شاد تخ نہ گزار کی ملن پہ تخ باندھ کے نہیں اگ کائنات مخلوق مقدار اللہ پہ اگے تخت باندھ اللہ لکھ لے رہے اگ تخت دمر لوے دل قسم کا آسمانو نہ سڑی یوزے کی نہ چند دزم کا آسمانو نہ لویا تخت ہے را اللہ او فرمائل چد دری میں حسین قلم پیدا کوما اگ قلم پہ دول سو کال باندھ اگد دے پنز سو کال پپلنو باندھ داغی مزل کی رب لا ازال امر فرمایا قلم اکتبو اسمی اے قلم اولک پدے لوح محفوظ کے زمانم اولکا قلم لگیا دے لکل کئی شروع واچولا لا الہ الا اللہ محمد رسول اللہ
قلم لگیا دے لکھل کئی زر کالو کی دا اللہ لا الہ الا اللہ لکھل او چھ زر کالو کی لا الہ الا اللہ لکھل رب العزان ورت حکم فرمائی چھ اے قلم وسر لکھ چھ محمد رسول اللہ قلم پزر کال کے بیا محمد رسول اللہ لکھل رب العزان آواز کئی تپوس کئی عرض کئی چھ اے پروردگارا دا ستا دا نم سر دانیز دی نم بل دا چا دے کونینو سردار نور مبارک نا قلم پینا دے دا کونینو دا سردار مبارک نو پلوح باندے اول کی دا اللہ سر جخ اولی کلی شو قلم تا اللہ فرمائل دا اغا نوم دے چھ دا چا دا مخب تمام کائنات پیدا کی گی او دا چا دا مادین میں قلمتا لوح کرسی پیدا کرا وحر سجدن الاللہ قلم پروردگار علم تپا سجد پیوت چی یا اللہ اجازہ غارما کم زیکی چی دغا نور محمد دی اجازہ راکان زبد نور کائنات دا تقدیر دا لکل نروان دی پا محمد رسول اللہ پا نور باندے صلات سلام نارشتا نفرشتا نلوشتا نقلمشتا رب العزال پا نور محمد باندے پخپل درود و سلام وائی ننچ قلم پیدا شو قلم دا رسول اللہ نوم دا اللہ سر یوزے اولکل قلم عرض کیا لئی جازرہ کان زمالہ میں غیبتا چھ دا محمد رسول اللہ مادے للار شما تا چھ زدک میں میدین پیدا اکرم یا اللہ پا اغی مادہ باندے درود و سلام وائی مان مدار جو نبوت سلورم سے فکیر مولانا ابو موسیٰ مدنی فرمائی چھ قلم روان شو زر کالم مزلی کو دا زر کالو نباد دا محمد رسول اللہ پا نور باندے قلم سلام عرض کن نور جواب کئی وعلیک السلام وعلیک السلام اغین بعد قلم را روان لے دا تمام کائنات ما کانا و ما یکون لکل کئی نو اغا لکلو نبات اللہ فرمائل چھ اے قلمت اس پارام شان اس نبات نور زما کار دیں دسلورم حسی دا محمد رسول اللہ دا نور نبدا عرش حاملین پیدا کما سلور پرشتی رب العزال دسلورم قسم نور مادی و حسین دا جناب رسول اللہ فرشتگان سلور پیدا دا غی سرون دا عرش نبر دی اگی دا عرش لان دی دی خپی دا تخت سرا لان دی دی عرش عظیم اغا سلور پرشتونی ولده دا قیامت پورس حدیث کی رازی چی بیا باور تا اتور لاندش بہرحال دا دوارو جانو سردار دا پینزم قسم نورو دا خلو دا حسین رب العزال مزیدار جنت پیدا کن حوری غلمان پیدا کن ریان پیدا کن اغا مزیدار نہرونا رب العزال دا محمد رسول اللہ دا نورش پا گمی سین پیدا دا ومن اللہ سپو میں پیدا کرلا دا اتمن رب العزال رس پیدا کرلا دا نامن رب العزال تمام کائنات اگا خخ انبیاء اولیاء اتقیاء پیدا کرل لسم عیسیٰ اللہ دا زان سر دا عرش عظیم کے اساتلا دولس و زرکالے پا حجابون و پردو کے دا محمد رسول اللہ لسم حیث نور عیسیٰ کام دا دوارو جانو سر دا نور لا اللہ عزت ورکم عظم تی ور لور کو لیاقتی ور لور کو نیابتی ور لور کو ددوارو جانو سردار نور مبارک اللہ پا دول سسو پر دو کزان سر عیسیٰ کن اے نور محمدی پا خدای میں دی قسم وی اللہ چی پیو دربار کے زر کالا ٹال کن دا اغی دربار نم رعوفو ددوارو جانو سردار تا اللہ وی چی تر رعوفی پا بلکہ اللہ زر کالا حجابونو کے اللہ عیسیٰ کن زرکالا چھ تیر شوا پس گوران حجاب تان اللہ فرمائل دے حجاب رحیم نم دے اللہ ورطے حبیبا انکا لرعوف الرحیم
اے دا محمد رسول اللہ نورا ترؤوف و رحیم دوار جان سردار نور مبارک پیدا دے دا اللہ سرا پا عرش عظیم ما یلیق بشانه نزد آغا نور محمدی رب العزال ارادہ فرمائے لآدم علیہ السلام پیدا کوما و اذ قلنا للملائکت اسجدو دوار جان سردار تا اللہ قصد آدم علیہ السلام بیانی چھ اے حبیب ما آدم علیہ السلام تا تمام پرشتگان پسجد بانی غرور علماء محققین فرمائی چھ دا آثار و برکات دا عظمت و تعظیم و تکریم دا محمد رسول اللہ دا نور مبارکو حضرت عبداللہ ابن عباس فرمائی چھ دا دوار جان سردار پلار حضرت آدم ابو البشر دا تمام کائنات ابو البشر پلار اللہ پیدا کون عبداللہ ابن عباس فرمائی دا کعبی نور لخور رالا بیت المقدس نخور رالا فارس و طائف نخور رالا بابل نخور رالا دا عراق نخور رالا تمام اسم کنا اللہ لگا لگا خور رورا او دا آدم علیہ السلام دانچت پیار شوا شپیت گزوگ دا دانچوا او درینیم گزا غپلن دانچوا نور محمدی راواغس او دا آدم علیہ السلام پتندی کی زیک تمام فرشتے تی چار چا پیر والا دی چی آدم علیہ السلام دی طرف تا مخ گرزی فرشتی ور تا مخ لرازی کشا تا مخ گرزی فرشتی ور لشا تا رازی که یو طرف تا مخ گرزی آدم علیہ السلام عرض کئی یا اللہ تمام فرشتی مانا تاویگی سو سبب دے یا اللہ زمان کے سشان تازے کردی اللہ چی تمام فرشتی مانا تواب کئیو گرزیگی اللہ ور تو فرمال چستا پتندی کے دا محمد رسول اللہ نور دے دا فرشتے دا اغی نور دیدار لپار راغلی دی دا اغی نور دیدار کئی دوار جانو سردار تا اللہ فرمائی اے حبیب آدم علیہ السلام تا یا دا تعظیم سجدوان یا حقیقی سجدوان یا انحناوان آدم علیہ السلام یا مسجود لہو یا مسجود الیہی فاغ سجدہ حقیقت کے دا محمد رسول اللہ دا نور تعظیم آدم علیہ السلام تا سجدہ اولگی دا نم دا آدم علیہ السلام و حقیقت کے دا دا محمد رسول اللہ دا نور تعظیم اللہ کا سواق چی پرشتوں سجدہ لگولا رب العزال او فرمائل اے نور محمدی تو بدا آدم علیہ السلام پڑھان چکے او پتندی کے زر کا لاؤ سے گے زر کا لو عمر کے آدم علیہ السلام پتندی کے در رسول اللہ نور مبارک پروتے آدم علیہ السلام اللہ او فرمائل چید دے نور دا برکت نے چید دا تندی کے دے یو مائمونا اسرا والے براق را والے جبریل امیر روان دے او میکائیل روس تو دے دائی بائی آتی پیچھے او یا ذرا پرشتی اللہ دا آدم علیہ السلام نے چار چا پی رکھے آدم علیہ السلام تا اللہ فرمائل چھے اے آدم علیہ السلام پٹول جنتن باندے رزق گردو ما چستا پتندی کی دا محمد رسول اللہ نور پوتے چاگا نور پا برکت باندے تر تمام جنت سے ہلو کے نور محمدی دزرو کالو نبات شیس علیہ السلام لراغے شیس علیہ السلام زندگی تیر اشوان آخر دا وفات کی نوح علیہ السلام لراغے نوح علیہ السلام نبیا ابراہیم خلیل اللہ لراجی ابراہیم خلیل اللہ نے اسماعیل زبیح اللہ لہ اسماعیل زبیح اللہ نے رب العزال منتقل کر یوسف علیہ السلام تا یوسف علیہ السلام نے ایوب علیہ السلام تا ایوب علیہ السلام نے موسیٰ علیہ السلام تا موسیٰ علیہ السلام نا داود علیہ السلام حضرت در دے پورے اگر نور محمدی دا موسیٰ علیہ السلام تندیلان او دا موسیٰ علیہ السلام تندیلان بیاد سلیمان علیہ السلام داود علیہ السلام و حتی چی دا عیسیٰ علیہ السلام تندیلان آگے سوالی چی سوخت چی حوارین و قصو کچی عیسیٰ علیہ السلام مو شہیدو اللہ حکم فرمائی چستا تندی کی نور محمدی دی تابز آسمانون تراخے جو ماں Oh,
وجبريل امين الاشا دا محمد رسول الله نور مبارك دا دا عيسى عليه السلام تندي كري اغا پس حوارين دشمنان رالل اغا قتل يو شهيدي نور محمد دا اغا پا تندي كي دا ضرر ورطب ورسي فوري را واخل واسمان نو تهمال راو خيجاوا جبريل امين عيسى عليه السلام واغا سسمان نو جنتن تلال اغا نور محمد الله دا قريش نصب تراوس نن اغا نور محمد دا عبد المطلب صاحب تندي لراغ عبد المطلب صاحب دا تندينا عبد الله صاحب تندي لراغ دا عبد الله صاحب دا عرب يولوي بادشاہ ولوي سردار لیکن دا محمد رسول الله دا نور دا برکتنا دا تمام کائنات سردار الله جوڑ کن دا غي نبوت لو يا عيسو برخو دا نبوت انام الله پا عبد الله ابن عبد المطلب باندې الله فرضو نو کړل عبد الله صاحب چې پلا رواني یو طرف نه ولدا سوداګرو د وی تجارو بادشاہانو لونه جواب لېږي چې مونږ سره وادو کا د دوارو جانو سردار پلار مبارک د پاره لوی وی بادشاہان لوی وی رئیسان راځي چې زمونږ دعوت منظور کا زمونږ لو سره وادو کا پینځل سره چې نکای په عبد الله ابن عبد المطلب باندې مین وې چې په کملار باندې بتلو سوداګری لکتلو بازار سودا لتو یا تجارت بزنس لتلو خټول جنکو بدر خواستو نکول چې عبد الله سے مونږ سره وادو کا یو د جمهور يهودان ور پسیدا چې عبد الله ز بتا د تمام مکی بادشاہ کما زمالدار هم تاب مالدار کما ز بادشاہ هم تاب بادشاہ کما ز سردار هم تاب سردار کما خو عبد الله ابن مطلب ما سر وادو کا حضرت عبد الله ابن مطلب انکار کئی اللہ تو منظور داوا چھ عبد الله تو بدا مینی بنت وہب سر واد کے عبد الله ابن عبد المطلب دا امینہ دے سر وادو کو د زیارت وزوان د جمعش پوان رب العزال اغا نور محمدی صلی اللہ علیہ وسلم دا حضرت امینی بی بی گیڑے تراوس اغا نور محمدی دا بی بی امینی پا نفس کے زیشو اغا شرافت او نظافت اللہ بی بی امینی باندے پیر زوکر لوگ سار عبداللہ ابن مطلب دا مکیب کو سکی روان دے آگا یہودن ور لبیار آلا وابداللہ اترے گا وابداللہ اترے گا چا عبداللہ ور تا مخرا وارو آگا خضا بے اوش پریوتا عبداللہ ور من نکرے دا تمام مکی خلق را ٹوشو چا عبداللہ پا دے یہودن پا دے خضے دے سکر عبداللہ ابن مطلب ور تا قسم خریج زمان دے دا کعبے پر اب قسمی کما ور تسویلی اغا خزے آواز کئی وہ عبداللہ سے کو پتا مائن او مان دا مکی جنکے کو پتا باندے مائن وے نو آغا ستا پتن دکی یو نشان یو انوار او آثارو عبداللہ سے پدے باندے بے اوش شمچے اغا آثار دا تنگ دی تلی دی اغا نند چا گیڑے تلار وہ عبداللہ چا سر دیوا دو کو کمی خوش نصیب و خوش قسمت سرستا وادو شو زچ پک کم نور باندے مینا او مان پک مزل قاو چمکا مینا او مان عبداللہ نن اغستا پتندی کی نشتا عبداللہ ابن مطلب برتوی ابی بی ما پر انواد دا ممینی بنت وحب سر کرے رے کا اغا سار تو وینی اغا سار نن دا بی بی امینی گیڑے للا اغا یہود اوینا جمعہ پاسے را دا مکی پا کسو کے منڈی ہوئی چے اے اہل مکاو اے دا مکی جن کو غر کشے تباشو لے کم پیرو چے دا اللہ وان اغے پا منی بنت وحب اکلا عبداللہ ابن مطلب ابن عبد المطلب وعدد بی بی امینی سرو اغا جن کے پا منڈا منڈا را لے دا عبداللہ ابن مطلب دیدار کئی چے عبداللہ ابن عبد المطلب اولی دلو پا خدا قسم پینز زر جن
کے فوری پریوت بیوش و بیوشے کے دخب گانا انا للہ و انا الیہ راجعون فوری پریوت وفات ودت لسن صدا نوجوان ول وفات سے دادا محمد رسول اللہ پر نور و پا شان باندے مین وداغی دغم نوفات سے پنزل زرج نکو کے پنزل زرج نکے یو کال پور جم دے وے بیمارے وے خود یو کال بعد نبیا پنزل زر وفات سے پنزل زرج نکے بد قیامت پور داغی نسل لے ونی وی ولی بلی ونی وی ولی بسر گردانی زکچ دا محمد رسول اللہ پر نور مبارک باندے مینے وے یا اللہ تو پی منگا او تمام کائنات مین کا بی بی امینہ چھ پلا روانوی لار بار دی روانا دا منگے پسر دی ابول زی منگے دا سر مبارکنا دا رسول اللہ دا برکت ندونیم گزا اوچت منگے روانی منگے لان دی زکا پسر دی لگی دا محمد رسول اللہ نور مبارک دی بی بی امینے پگیڑا او پنبس کے پروتے برکات و کرامت دا محمد رسول اللہ داو چھ دا بی بی امینے پسر سربانے منگے نے لگی جبرائیل امین ور تلان دے لاسوڑی بی بی امین جب کملا روانوی ورت درود و سلام رازی غائبان ورت مبارک بادے رازی بی بی امین وی پزان پوئی گم نہ خود غائب نہ دا مبارک بادے خوش خبرے و دا صلاة و سلام آواز و رما اڑم بوئی میاش دا آدم علیہ السلام دا جمیش پدا بی بی امینی لراغے ورت یا امینہ السلام علیہ اے بی بی امینے زما سلام منظور کا و قبول کا زادم علیہ السلام امان ستاپ بید بانے چکم مبارک آثار دی کم بچے دے نو دا محمد رسول اللہ دے داغ محمد رسول اللہ دے چھ دا عرش عظیم پلوخ کے اللہ روم بے نوخ پل لکھو نو اے بی بی امینے استاد دے ما شم بچی نمی وسر یوزے ہو لکھو نو اے بی بی تبا مقدی بچی لنم کی امیمان کلچ دا معشوم پیدا شی نو اے بی بی تب دے معشوم لنم کی دے محمد رسول اللہ زکچ دا جنت پا ہر جگ باندے نم لکھ لے دے محمد رسول اللہ پا ار بازار باندے نم لکھ لے دے محمد رسول اللہ پا ار نہر باندے نم لکھ لے دے محمد رسول اللہ و بی بی دا جنت پا ار دروازے لکھ لے دے محمد رسول اللہ دا جنت پا ار چابی دا دروازے محمد رسول اللہ و بی بی جنت کی یوں بہترین نشان دے جنڈہ دا پاغی باندی لکلی دی محمد رسول اللہ زادم علیہ السلام خوچستا بچے پیدا شی ورلبنم کے دے محمد رسول اللہ دوائی بمیا شورو دا نوح علیہ السلام خوب کرا گئے بی بی تاواز کئی یا امینہ سلام علیہ بی بی آمینہ والے کا سلام وی ورد وی آمینہ پخدے قسم دے زنوح علیہ السلام امراغلے ماں زما بیڑے چے اللہ بچ کو لد توفانی نوحنا یو یو ساس کے دکوہی تور دگر نغٹ ہو اللہ دیر پا کہرو زما بیڑے مغر کے دا خو اللہ دریاب تا حکم کچ دت نوح علیہ السلام تندی کے دا محمد رسول اللہ نور پروت نو اے توفان گورد نوح علیہ السلام بیڑے تبس نوے اے بی بی زنوح علیہ السلام امان یوزر دو سو پیمز سلوی اخکالا مادا نور محمدی تندی کی گرزو لدی او اللہ پی درود صلاة و سلام ویلے کلچری بچے پیدا شی نم پکی دا محمد رسول اللہ درم امی اشراغ لان حضرت ابراہیم خلیل اللہ راغے و بی بی زچے نمرود اور تا غرزو لما آغا اور دمرا پا جوشو دمرا تیزو زبے سے زلو ما خو اللہ حکم کو اے نور پا ابراہیم خلیل اللہ یخشان دے ابراہیم خلیل اللہ پتندی کی نور محمدی پروتے علا شابک اے اور یخشان دا سی یخشی چے ابراہیم خلیل اللہ تا ضرر ان رسی
اے بی بی ز ابراہیم خلیل اللہ ام اللہ دو اور نزک محفوظ او بچکڑما چه پتن دی کی مد محمد رسول اللہ نور پرو تو زدر نظم خوب بی چ کلا دا معصوم بچے پیدائشی نور لکی دا محمد رسول اللہ فصل اور ام یاش با اسماعیل ذبیح اللہ را و بی بی ز چری نہ لالو لما او اللہ بچکڑما چڑے تا اللہ حکم کو چه اسماعیل تا سموائے زخمین کے دا آثار دا نور محمد او چه زما تندی کے پروتو و بی بی چکل دا بچی پیدا شی زا اللہ راواز تو لما ستا دا بچی شانداد چه اللہ ور لنم پارش کے خد محمد الرسول اللہ نو اے بی بی نم ور لکی دا محمد الرسول اللہ بل بی زم میاش کے حضرت یوسف علیہ السلام راغے دا کنعان بادشاہی اللہ ذکر آکڑا دا مصر بادشاہ زکشم چه زماتن دی کی نور محمدی پروت اغین باد ورلا موسیٰ علیہ السلام ایوب علیہ السلام راغے بیاول سلیمان پیغمبر راضی داود علیہ السلام راضی موسیٰ علیہ السلام نا سلسل روان دا آن تر دی عیسیٰ علیہ السلام پور رالا اید بی دن عیسیٰ علیہ السلام امراغے چه دی بچل بدی نمکی دی محمد رسول اللہ بی بوی دول سمم یاش دا فریل شلم تاریخ دے ربیع الاول دے دا چار دا دوشنبیش پدا نب کور کی دیوشتا نرناشتا پلارم دا محمد رسول اللہ وفاتے و زکن رے ما دا مادرد دا پیسو نلگی زبے و صحبے بس بے چارے ما یا اللہ کدا بچے پیدا کی گنو زما خدمت دا پارا بسو کرا اے پروردگار علم اوگے ماں تگے ماں نہرے ماں پسر سر تورا پخ پوخ پی ابلے ماں یا اللہ دا تولد پا وقت بزمان سو خدمتگارا جوڑے شی دو مالدارو خزل خودیری خدمتگاری وی خو یا اللہ زمان خدمت دا پارا بسو کراش نمش پی پوری میں سو جو او دا غم میں کوچ یا اللہ دا بچے پیدا کی گی نو زمان خدمت بسو کئی فوری چی مزان تاو قتل دا نور یو شغل میں دا بدن نلارا او اسمان تا دیو اسمان نبل تا او دبل اسمان نبل حتی کہ چلاہو تا ملکو جبروت ناسو تا اغا شغل دنور لارا فوری شغرب ہوئی نمان مغرب میں اولی دنی مش پدا جنوب او شمال میں اولی چار چا پیر گور ما دا محمد رسول اللہ دا پیدا کے دو پش پا باندے ما دا کسرا بادشاہ محل اولی دا ما دا مدیان او دا یمن غرون اولی دل چه دا محمد رسول اللہ دا راتلو پا وجبان طول دنیا رو خانوا اے دا پلس میں سدین او جوان او مسلمان تا دا اغی پیغمبر امتی دا اغی پیغمبر پا امت کے اللہ پیدا کرے دا کم پیغمبر علیہ السلام رات تک پا وقت کی چه اللہ تمام دنیا رو خانا کرا نل بی بیا منو ایما برکتل چغشد درود و دا سلام درود و سلام رانیز دیکی دا حتی که جد نور یو تخزمون کورتا رالان او یا در پرشتی ناستی دی دا نور رو مالون ور سر دی دا نور شمی و چراغان ور سر دی اگا نور تا زبورم چی اللہ دا بد کم بادشاہ کور لروانوی دا سوداگرو مالدارو ایسانو بادشانو کورونے پری خودل چی میں قتل دا بی بی امینی فقیر کور لاغا نورانی تخرانی دیشو و دا پی لسم سودے نوجوانا پخدے قسم دے دا محمد رسول اللہ مور بی بی فرمائی ما چی اگا نور تخت او قتل فورتی ند پرشتو یو سیل والوت دا مارغانو پچ ترز و پشکل کے اغی خواگ شیری نیرو غرزو لے آواز کے چے بی بی حنی اللکا و مری اللکے اے بی بی تا تا دی مبارک وی ننستا کورتا اللہ یو دیر بہترین ما شمرا لیگی اے بی بی مبارک شان زبر ور تا گورم اغا طولی پرشتی دی والو نو باندے ناستی دی او لگیا دی درود و سلام وائی دمرا لوی شان دا محمد رسول اللہ دے چے اغا باندے فرشتی
پسی دا تولد و پیدا کے دو پو وقیم درود آئے عرب رحیم اغنوان تقی یو دو جن کہرہ لی گلی دی بی بی آمینہ فرمائی چھ ما او قتل یو دو خزت نرا کشوی دیر بہترین دی دیر نازنین دی دیر متطہرے متدول دی جنت جامع غستی دی زماتر خوارہن دیش زی چھ تندی تا گورن تندی زلی گی خوشحال دی ما تا پوسو کو اے بی بی آنو تاسو سوکے آئی اوی راتوی چھ اے بی بی نند تا تا مبارک اشپا دا نستا دا خوشحال اشپا دا ستا ما شم بچی را روان دی مورا بلا ازال دا دو خدمت لا او ستا دا ایتوب او ستا دا ما شم دا پیدا کی دو خدمت لا اللہ رواز طولو اے بی بی زمر یا میمان دا بل راس راسی ادا دا فرعون خزدا زد عیسیٰ علیہ السلام مور ایمان چار چا پیر پرشتی خود پاک را لی گلی چی دا بچی پیدا ایشی نو فوری پا دی نورانی تخ کے نو مال بر آسمانو نو تراؤ لے گئے اے بی بی لکسان بعد رستو بتا اللہ یو معشوم در کئی دا اغی معشوم نم با محمد رسول اللہ بی بی آمینہ فرمائی چی ما تا یو طرف تا بی بی مریم و لاردا بل طرف تا بی بی آسیا و لاردا مال اواز راک چی اے بی بی خوشحال شا مبارک شستا معشوم بچی اللہ پیدا کر بی بی آمینہ وی پخد قسم دیکھ زد معشوم بچی پا درد باندے پوشوے ماں ود بلہ سب سدے مسلمانا دا محمد رسول اللہ پیدا کے دو سر فوری اللہ تا پا سجدہ باندے پرے ود سجدہ کے لگیا دے چلا الہ الا اللہ وانا محمد رسول اللہ دا دوارو جانو سردار سجدہ کے دا اللہ بڑائی دا اللہ توحید بیان کن او اشارہ او کچھ زدہ تمام کائنات پیغمبر بشیر او نذیر اللہ رواز طولمان سو وقت چھتا دوارو جانو سردار پیدا شو پا مکہ کے دننا خانہ کعبہ مسجد حرام باندے دننا درے سوش پیت بوتانو فوری پا سجدہ باندے پریوتل اگر بوتانو خلینا آواز آزی چلا الہ الا اللہ محمد رسول اللہ کفار مکہ ور منڈکے پل بوتانے روچت کرل بے پا کورسو باندے کینول خوچ سنگے پا کرسونو نیخ کینول فوری بیا پریوتل آواز رازی چلا الہ الا اللہ محمد رسول اللہ خانکہ بباند زلزل راغلا دمکید شگن آواز رازی لا الہ الا اللہ محمد رسول اللہ دزنگل زناورو خبر اکڑے یو بلد دزنگل زناورو مبارک ورکڑے چھ اے زناورو مبارک چھ محمد رسول اللہ رحمت للعالمین دنیا تا اللہ راو لے گا سوخت زناورو یو بلد مبارک ورکڑے نو داغی خبر و زبان گویا شو تمام کائنات اغد زناورو خبر و بیان وارے دا انہیں دا زنگل پا سجدہ پریواتے خوشحالے میں لگیا دی پا محمد رسول اللہ خوشحال دی انہیں خوشحال دی غرون خوشحال دی سندون خوشحال دی اسمانون خوشحال دی جنتون خوشحال دی زکا دنیا تا محمد رسول اللہ را آگے بی بی آمینی عرضو کچھ اے بی بی آسیو اے بی بی مریم محمد رسول اللہ لگما ترانیز دے کئی زما بچے دے زما دستر گویا خوال دے زما دزر قرار دے لگن دے ما ترانیز دے کئی چیز پیخ پلستر گیا خی کما فور پر نواز کی گی اے بی بی آمینی دسر بدر ارضو پورے سو خبرم نکئی دسر بسوک ملاوی گمنا دے بطر درے ورزو پورے سو وقت پورے دا اللہ سر پا جنتو نپور کوٹ والی کی سیلہو تفریقی فرشتو واغستو بی بی آمینہ فرمائی چی منکر کور کی بی بی صحابی آوان دا ابی لہب بن زوان ابی لہب خزو غلام آوان آگے چی سمال خبر شو منڈے کے بی لہب تیوے مبارک چکور کستارو آر پیدا دے
ابي لا بابي بيبي تواس كي چه بيبي تزما غلام وي تزما مريرا وي خو اي بيبي ما تد غلامين ازاد اكري زما دروار پت زير و مبارك كي متا تا ازادي در کلا بيبي صادي ور تواس كي و بلا بابا خدای مي دي قسم وي داس مبارك وار دي دي داس بخت ور وار دي ما ورت قتل چا غپ سجده باندې فوري الله ته پرهوتا زب پد کور کې ما د دغه محمد رسول الله ستا دروار د قدمونو خدمت بکو ما هغه پورې بز د رسول الله ستا دروار خدمت کو ما چې ترکم روز ما نه ساخت لای نی وی اگر کدی آزاد کم خود بستا دروار خدمت کو فوري مند کی کعبه تا عبد المطلب سے پکابه کې ناس ورته وی عبد المطلب سے مبارک شاہ ستا دا مرضی بچی اللہ پیدا کن اب مفت عبد المطلب سے اگو تلاس کے اصادر یمنی رواز او بی بی صابیی تے پذیری کیا تا کن اے بی بی چتا پا ما باندی دا مرضی دا بچی زیری کن نو دا صادر پینا موزیری کے والا فوری پور تارا روان دی بی بی صابی یا مخ کے دا او دا محمد رسول اللہ نکور پسید سوخ چی عبد المطلب سے کور تر آگئے نو بی بی آمینی سر ٹیر کرے دے او پا چگو چگو بان جاری عبد المطلب ورتا آس کئی و بی بی دا ول جاری نند خوش آلے وزدہ زکا چی بی بی صابی زیر او کچستا بچی پیدا شو و بی بی پا خدا قسم دے ستا دمر مبارک بچی دے چی خان کعب باندے دن نبوتا نسکو پریوت او دا یو اللہ دا توحید نارے والا چی اللہ لائق دا عبادت تے لائق دا عظمت تے دا رکو دا سجدی لائق یو اللہ دے او دا مرشوم بچی چی پیدا شدا محمد رسول اللہ دے و بی بی والی جارے تمام کائنات پا اللہ ستا دا بچی دا برکت نروخان کی ستا بچی اللہ دیر مبارک و بخت اور پیدا کن و بی بی دارا تو وی پس خپی او تو والی جارے امین ور تو وی ابا جانا دی وجی جار ما چی زما بچی پیدا دے کچر ننے پلار جم دے وے نو پلار بیم خوشحال شیو زما دا معشوم بچی روم بے نظر اوستر گے با پپلار لگے دلے وے نن بے پلار دیر خوشحال ہو کچر پلار جم دے وے و بچے جان ما دغا دا تقدیر او دا قضا پیسہ لدا محمد رسول اللہ ستا بچے دمرا مبارک بچے دی چلا و پی تازر تر زر خوشحال کی خدا راتو آئے چا اگر مسید پکم کٹو کم بستر بان فروت عبد المطلب سے من نکرے سو اختی ور من نکیو کٹی اکتو بستر اکتا نو محمد رسول اللہ دا عبد المطلب نصیب پکٹ کے نو اگر چگہ کی چا اے بی بی صابی دروغ بے اکر اشتیا وے ماخ پل نصی محمد رسول اللہ سنگو نلی دا مورے ور تا چگہ کی چا اے بجائی دا اسمان نس فرشتی راغلوے یو نور تخ راغلو بریخنا راغلو چمکاو زلقا راغلو محمد رسول اللہ استان و سیواز چدل با اللہ پا جنتنو کی عطرو پولیل کئی سرگ تورو لو جامی روڑے و سزنی باور اللہ پا جنتنو کی انتظام کئی اید پی لسن صدی مسلمان کئی حسن علیہ السلام دوم رخستو چه دا مصر جنکو صرف لاسو نا پریکل نو رسول اللہ دوم رخستو دا اغی خائز دا برکت اے پپلار باندی پینزل لزر جنکے وفاد چھے که سلیمان پیغمبر پتخ گردے دا خو اسمان لاندی پتخ گردے دا دا رسول اللہ دوم رلوی درج دا چه دا اسمانونو دا پاسا لاہوت و ملکوت جبروت و ناسوت دا عرش عظیم نا اللہ برا برا پور کوٹو علی کم پی چکر لگو دوم رشان دا محمد رسول اللہ دے چھے پا یوسف علیہ السلام صرف زلح خمائے نوار پا محمد رسول اللہ تمام کائنات میں اللہ رب العزان رب العالمین پہ
پہ مین دے نو اے محمد رسول اللہ زبستہ دا پارا نن سیزنی ارونا اللہ فرمائے چی دا جنتن پا منز کے کوما سکور چی محمد رسول اللہ دنیا تارا گئے اگ کٹ کے پریوتن دا دوار جانو سردار چی عبد المطلب سے بولی دا غی کے واغستا پا دوارت مخیخ کل کن زر پوری نزدیک فوری کعبے تور لمند ورک بی بیا منور توئی اے پلارا دا محمد رسول اللہ نکو بجانا دا بچے راکا چیز پیخ پلستر گے لگی اخی کما عبد المطلب سے ورتوئی چی بچے دا ستا بچے دی دا ستا در قرار دے ستا در در ٹکڑ دا خوزما ارمان دے کم کعبہ باندی چی زلزل را غلوان کم کعبہ کی چی بوتان نسکور شویو دا بچے زاغ کعبی تورم چی داغ کعبی نورل توافر کما غیر کی او پا مند مند باندلا دا کعبے نے او کرتے توکن او توافے دا کعبے نرا توکن لا سرا واغذ دا دوارو جانو دا سردار او دا کعبے دا پردے دا پاسے کی خود چگے کچی یا رب کعبہ اے دا کعبے ربا دا کعبے مالکان دا کعبے خالقان او دا کعبے پاللوالان دا معشوم بچے دا کعبے پا خاطر باند بختور کان بے وکرت توکو تواب نباد بیا وارو وارو لا سنا دا حضور علیہ السلام راو آغستن ورتوے اے پروردگار علمان دا معشوم بچی یتیم دی دا یتیم بچی دکا بے پخاطر باندی بخت ورکا سو وقت دریم زل تواب فرکا دکا بے مالک آواز کئی یا با مطلب زما خبر وارا حاتب نارتا لاواز کئی چیز رب العالمین خوستا پغی کی چکم دے دا رحمت للعالمین نی دادا تمام نبیان و بادشاہ دے سر بالا دے سر فراز دے دادا ٹولو نبیان و پیشو امام و آقا دے عبد المطلب پخرے قسم دے چی پشواروز کی ماں کا بی تیو دا نظر رحمتو اس چی تاتی دا معشوم بچی توکو او دا دلاست پکا بکی خود زمان دے پکا بے باند قسم وی چی دا دلاز دا برکت نبز کعبی تا عرش واروز کے او یا زر کرت پا نظر دا رحم گور ما زکر چی زر پلالمین ما او دا ستا پغی کی چی پروتے دا رحمتا للعالمین لی دا عرش و فرج دا برکت نا پیدا دی زمان خدای دا برکت سرگند دا نا عبد المطلب لب پروام کوا زدد پالل والے ماں ماشوم بچی کور تراؤس اورز پیور لبی بیا منی ورکڑل لیکن دیر غریبی وال کمزوری وال اورز پیور لبی بی سو بی ورکڑل بی بی سا بی ادا ملحب ونزد آواز کئی چھے بی بیا منی کستا اجازوی نو محمد رسول اللہ لہ بزل گند خدمت کمان بی بی سا بی ورلا دیار لسوز خدمتو کو پیور کریں چگی چوری شلی چی پا مکہ کی دیر خلق معشومان پیدا دی یو یہود کا بی تراغی نجمی دی پال گر دی پالو نگوری دا تورات انجیل زبور عالم دی چگی کی آبا مطلب اخبر نی این الولد اخبر نی این الولد یولد بحاز البلد اگا معشوم چرت دی چھے دے سو روز کے دخان کا بے پخار کے پیدا دے عبد المطلب ورطوئی دا معشوم نم خواہ معشومان پدے کالبان پدے خار کے دیر پیدا دی علماء لکلی چشپک سو معشومان پدے کالبان دے پیدا شیو شان محمدیو عظمت محمدیو اگر یہودی ور تاواز کئی عبد المطلب پخرے قسم دے زنجمے مان دا تورات و دا انجیل عالم مان اگا بچے با دا عبداللہ زویوی دا عبد المطلب نصیبی دا با دا بن اسماعیل پا خاندان کے پیدا کی گی دا با دا اللہ پیغمبروی ماجب دے سو رضو کے کم
کمی علامی اولی دی عبد المطلب دا علامات اغی ما شم بچیو عبد المطلب ور توی سالامی دی اولی دی وی قربان زنگل کی ناستو ما طول زنورو سر مخانو دا خوشان زیری یو بل لور کل اغا چغی سوری ما وره دی ما چی یمن تو قتل دا یمن پا غرون بانده رناو نیمش پک می دا یمن غرون اولی دل دا مادیان غرون می اولی دل تمام اونی پا سجد پرتیوی دا شکور سجدی اللہ تا اول گول چی رحمتا للعالمین دنیا تراغ اے عبد المطلب پا خدای قسم دے دا فارس پا غا تشگادا که زرکالا اور بلو یو سیکن من پا که چرتا او مرشوینو زچ فارس تر عالما فارس که می آغا تشگادا دا زرو کالو بلشوی اور اولی دا چی آغا اور اللہ دا سے مرکو لکا چی او سمندر پی اللہ وروائی عبد المطلب دا غور مکی دل دا دا مکی دا معشوم آثار دی پا تورات و انجی زبور کی داری چه اللہ بدا سی معشوم پیدا کی داغ دا برکت نبایا تشکا دے دا پارس اور اللہ ملکی بیا دا فارس بادشاہ اگا تمام سمر بلدنگونا محلونا اگا اللہ لاندے را گزار کر نز تپوس لرانم اگا معشوم لگوند ما دا پاراز کا حضرت عبد المطلب کور تا پا منڈا منڈا را گئے او محمد رسول اللہ غی کیو آغستا رون کی پروتو اگا یہودی لے یورلو پخدے میں دی قسم ہوئی اگا یہودی واغستا زرے درونی نپرانس او شاہ محر نبوت ایور لعکتا پا دوارا مخیں کل کو بیاغا محر نبوت پورے دوارس ترگیو لگولے ور تا دومرا اجرل چھ اگا گیرا مبارکا دا عبدالمطلب صاحب لمدہ شلال غار ور لور کلال چھ عبدالمطلب دا اگا نصید و اگا بچے دے چھ تمام کائنات اللہ دا دا مخنا سرگن دور آیا دا اگا محر نبوت پوری زد اخپل دوار استرگی لگو مان اگا محر نبوت اخپل کن او دوار استرگی ور پوری اولگو لے وی بچے تو پیغمبر تا دا اللہ برگزی دا بند تا دا اللہ نازنین تا رحمت للعالمین ما تا معلومات دی تا با کل خلقو تا دا کلمی دعوت ورکے خوز پتا اس نا ایمان روڑم اگا یہودی ایمان روڑی فوری پسج دا پریوتا او رسول مقبول کلمی دا توحید بیان کران یہودی آواز کئی چا اشحدو اللہ الہ الا اللہ و اشحدو انک لرسول اللہ معشوم والی کی سیزنے انہی باندھے تڑھلے دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باندھے اگا یہودی ایمان را ددوارو جانو سرداری کور تراؤس سو وقت چھے کور تراؤے دبنو نجار قبیلی خزی دی او دبنو سات قبیلی خزی دی بانڈو کی تکلیپو نہ اوپ ملاوے دے نہ غلہ ملاوے دا چھے کی چھپا مکہ کے سخ کر معشومان پیدا شوی دی دمالدارانو بچی پیدا دی زیچ مکی تا لاری شو چھ معشومان راولو خصمان تربیت دو کالبے اوپالو او داغی پلارو مور با مونگل مزدوری را کی خپل دا جن روزگار با پیروان کو دا بنوسات قبیلی حوازن قبیلی جنکے پنزو سراغ لے پرے راواغستان ما شمان زان سر اخلی خوچ کما بی بی دا محمد رسول اللہ کور لراشی اور تا اگوری رسول مقبول نا واپس کیگی اگی آواز کئی چی مونگ دا مالدارانو بچی بوزو مونگ لبا اجرت را کی مزدوری برا کی بدل برا کی دمر رسول اللہ علیہ السلام مور غریب آواز چه رسول اللہ پا بستر پروت یو خزم ور تلاسنا چایی پدغ خزو کیو بی بیوان حلیم سادی انو میده پٹول کلی کی اگر زیدان دا غریبی دا وجه نور لچا ماشوم نور کاؤ ورته وی بی بی تو دوم رو گئی نهره رنگ دی زیر دی بدن دی کمزور دی ستا پسی نکی دوم رو پینیشتا چه زمون بچه پی باندی اپال لیشی
شاور نما شم نور کو شد محمد رسول اللہ کور لراغلا بی بی امینی تے درخواست کو کستا رضا وی دا ما شم بز بوز ما دو کال بے اپالم اغی نبان بے در لراولم اغ بی بی امینی ور تا اجرل شد یتیم دے بے وسد بے کسد بے سوک دے و بی بی دا پلار نیست وفاد دے ز غریب ما تمام روز من هر لوگ تیر کری بچا کت دا بوز د بدل کی ز تال ز کول نشما بی بی حلیم ورتا او جل چ دی ټول کل کی زو غرز د مخار کے خوچا ما شمران کا کور ته چ تش زم لو جی نہ کہ امول بخانی اے بی بی دا ما شوم خیر د کی اس بدل نی وی خمال را کا اگر چ غی کی ور نہ ور کئی فوری خاون لرا منڈ کرے وے اے خاون دا منتش کور تزو پدے کور کی یو یتیم دے یو حقیر و فقیر دے یو غریب دے اگر یتیم معشوم اے سوک نبوز کستا رضاوی مونگلہ سوک معشوم نرا کئی غریبانیو نو کستا خوخوی اگر معشوم بت نظر آوالما رسول اللہ علیہ السلام مور لرا اغلا ور تیستر بو کیو کیو گردے دے چھے اے بی بی خاون میں رضا کا خوچ تشزم نستا معشوم بزان سر بزمان دوارو جانو سردار مور بی بی والا محمد رسول اللہ ورکا پا دوارا مخیخ کل کا ورطے اجرل بیا ورطے ویچے اے حلیمی ستا دی پا خدا قسم وی دا دیر یتیم و کمزور دے گورد دے ما شم خپالن اکان دا ما شم در نخپا و زیر چرت نشی بی بی آمینا قسم خرچ محمد رسول اللہ سو وقت بی بی واغستا دا اگ بی بی رنگ زیرو خوچ میں مخت او قتل لکش دا دو رزو ناوی خیستوی دا بی بی حالی میں فوری مخ مبارک دا رسول اللہ دا برکت نا دا دو رزو دا ناوی پشان مزیدار شو مندی کلی خیمی تا خاون تا وچ و خاون دا مبارک شا زپ جنکوالے پیغل توب کے بیا ناوی توب کے دمر خوشال نوما لکا ماشم چے میں پغی کسوم رنن خوشال ایمان خاون تے فوری چگ کری چا ما شم بچے میں مراولا پسی نکے میں اللہ دوم را پیرا وستل چا دا جامو دا پاس ساسی اولان دے بائیگی خاون ورتوے اے بی بی پا خود قسم تو خود دوم را اوگے و نہاروے دوم را کمزور وے چا ستاخ پل بچے پا پہ باندے نمڑے دا دا ما شم بچے دوم را کمال دے دوم را برکات و آثار دی چا ننستا سینک پہ دمر رالے چلان دی پس مکت ندارے وئی فوری محمد رسول اللہ سینے تنیز دیکھو ان اللہ یحب التیامن اللہ تعالیٰ دا خطر اب سرمینہ کئی رسول اللہ فوری پا خیسی نباندے خلک خودا او فوری دا محمد رسول اللہ خلک خیسی نا اللہ پر خواہ پا خدا قسم دے دمر شان محمد دی مساوات محمدی